محمد و آل محمد۔ ہݨ تہاݙے سامݨے میں سٹیج تے دعوت ݙیساں ذاکر اہل بیت سید علی حیدر شاہ بکھر ہوݨی کوں۔ آؤ سئیں، شارٹ ٹائم دے وچ چند 2 یا 4 منٹ بس۔ شکریہ۔ التماس دعا معرفت حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، رب صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند۔ کوئی زیادہ دیر نہیں، بھائی دا حکم ہئی، حاضری ضروری ہے۔ کربلا دے وچ ݙو شہادتاں زیادہ دردناک ہن۔ ہک او بھرا جیکوں ہک ݙینہہ وی ترے ویری کٹھا نے، ہک او بھیݨ جیکوں شام تئیں ماریا نے، جیڑھی شام دے زندان اچ رو کے آہدی ہے، سجاد، شام اچ ہوا نہیں گھلدی۔ بھیݨ دا سر چم کے آہدا، میری بھیݨ گھلدی ضرور ہے، جتھاں اساں قید ہیں اتھاں لڳدی کوئی نہیں۔ بابا جی، بابے دا سر ملا، ویݨ کرݨے شروع کیتن۔ پہلا ویݨ کر کے آہدی، بابا، بابا، جس تیکوں مارا ہے، اس پورے راہ میکوں مارا ہے۔ اڳلا ویݨ کر کے آہدی، بابا، جس تیکوں مارا ہے، اس پورے راہ سجاد کوں مارا ہے۔ ویݨ کریندی پئی ہے یا بابے دی اکھاں بند ہووݨ لڳ ڳئین۔ رو کے آہدی، بابا، حالے تاں میں تیکوں دکھ ݙسے کوئی نہیں، تیݙی اکھاں بند کیوں ہووݨ لڳ ڳئین؟ آواز آئی، ݙس میݙی دھی، کیا آکھݨا چاہنی ہے؟ پہلا ویݨ کر کے آہدی ہے، بابا، میݙو ݙیکھ، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ اڳلا ویݨ ایہو جیہاں کیتا ہے، بیبیاں مٹی تے جھڑ پئیاں ہن۔ ویݨ کر کے آہدی ہے، جھل جھل تماچے، او میری کمر جھک ڳئی، اتنا حجاگی میری دید مک ڳئی۔ اڳلا ویݨ ایہو جیہاں کیتے، سجاد دی رت ودھ پئی ہے۔ رو رو کے آہدی ہے، زہرا دے موتی مٹیاں تے رل ڳئے، تیرے باجھ بابا اساں قیدی ہل ڳئے۔ امام دی آواز پئی آندی، میری دھی ہݨ ݙسا کیا آکھݨا چاہنی ہے؟ رو رو کے آہدی ہے، بابا کجھ دکھ میں ݙسے نے، کجھ گواہاں توں پچھ۔ حسین آہدے، شام ہی کون ہے تیرے گواہ جیندے توں تیرے دکھ پچھاں؟ ویݨ کر کے آہدی ہے، رخسار گواہ ہن دھی تیݙی دے، جیڑھے ظالم مظالم کمائے پہلے در لائے نے۔ ٹر ڳئی حسین دی دنیا توں۔ او جی بھیݨ کوں ہکی جا دفن کیتس۔ شام دا وسدا عالم ہے، ناں ایندا ابراہیم ہے۔ ایندیاں ترے یا چار دھیاں، لکھدن ایندیاں دھیاں کوں حسین دی دھی خواب وچ ملی۔ میݙی قبر ہے ہکی جا تے، بارش دا پاݨی میݙی قبر تے آندا ہے، میکوں پاݨی چنڳا نہیں لڳدا۔ شیعہ سنی علماء کٹھے تھئے، چار سیدزادیاں قبر دے اندر لتھیاں۔ تھوڑی جہیں دیر گزری ہے، سیدزادیاں منہ تے پٹیندیاں ٻاہر نکلیاں۔ ابراہیم آہدے، میݙیاں دھیاں، اے ݙسو، کفن پاتی پئی ہے۔ ویݨ کر کے آہدن، توں کفن دا پچھدا ہیں بابا، اساں ݙٹھیاں ہن بے وسیاں ٻہوں، جیڑھی چھوٹی قیدݨ ہل ڳئی ہئی، اوندے ڳل وچ ہݨ تئیں رسیاں۔